لك بدون حلف. احلفي عاد، انا متاكد. ما أنا واثق من بحطم صوتي. مواهب انا انسانه ما احب احطم. يا اختي، انا واثق من صوتي. يا اختي، لو تحلفين، واثق من صوتي، يعني متاكد انك راح تقولين wow، صوتك ما شاء الله. لا، ما اقدر احلف، معلش يا جماعة. كم؟ تكبيس. طيب، كم تقيمين الصوت؟ يعني 10، 9؟ 10، 9.5 من 10، عشان ما أكون إيش، عشان أكون نصاب. صادقة. صح كلامك. انا اعتقد انك فيك من الكذب، بس ما ادري. لا لا لا، مالي فيه. تسمعين هم رجع قلبي حن؟ لا يا أخي، غني أغاني معروفة، لا تغني لي أغنية ما معروفة. هم رجع قلبي حن، عراقية هيدي الاغنية. ما أعرفها، غني طيب. عراقي بس أغاني معروفة. مثل شنو الاغنية اللي تعرفيها عراقي؟ أنت قول أغاني وأنا أقول لك أعرفها ولا لا، اللي حافظه. شنو اغنية دمار؟ أيوة، يلا غني جد. ارجع شوية، اريد اشتكي لك على الحصل بيا، عايش بدونك حالة نوعية، الدنيا حلوة وادري بياني، لو راحت خربت الدنيا، دمار دنيا من دونك حبيبي، دمار، حرام كوني كله بلا ضحكتك، حرام، ليش مو انا الوفي. حلو، شكرا يا بعد راس السرحي. الله عليك، ما شاء الله. أو. الحين حلو، صح؟ حلو، حتى هو اسمع. الحين. الحكم الاول تصبغين شعرك، الحكم الاول تصبغين شعرك احمر. ما أصبغ شعري، ليش أحمر؟ الحكم الثاني تشلعين سنك الامامي. والحكم الثالث، والله أحكامه تافهة، لا بدون، والله أحكامه سهلة يا أخي. الحكم الثالث تشلعين عينك اليمنى. ليه مو اليسار؟ حكمي وانا اختار زي ما ابغى. يا أخي، خلي اليسار، اليمين أو شوف. يا بالله، ضيفوا الداعمين، كلهم يستاهلون، لو سمحتي نفسي. يلا يلا، قول أحكام عدلة. خلاص، الحكم الاول يقولون يا رب تكون من نصيبي ومن احلامي. أنا أتورط، يا والله من جد، قول أحكام عدلة. تراني وسيم، تريني لاعب نادي، شوفي. متأكد؟ تأكد. طب والحكم الثاني؟ سامحتك خلاص، وجه الله. لا لا لا، قول عادي. لا، سامحتك، صدقة صدقة. لا ما لا لا ما أنا طلبتك سامحني. صدق، يعني ما تمس. خلاص، الحكم الثاني تاكلين بيضة. ما عندنا ما حساسية. خلاص، الحكم الثاني قصينا. خلاص، سامحتني سامحتني سامحتني. ايه، خليك عاقل، تبين شيء؟ لا، bye. يلا.